سائين منهنجا سائين منهنجا ٿر کي پاڻي ڏيو سي ايم هائوس ۾ ويهي ڊراما نه ڪيو ڏاڍي افسوس سان مونکي چوڻو ٿو پوي ته ٿر ۾ وڏا وڏا آر او پلانٽس توهان لڳايا وڏن وڏن ماڻهو وڃي افتتاح ڪيا نالو نٿو وٺان سمجهي وڃو ساڍا ست ارب جا آر او پلانٽس لڳا ساڍا ڇهه سو الائي ست سو آر او پلانٽس لڳايا 80% آر او پلانٽس بند پيا آهن اتي جيڪي ملازم آهن انهن جي پگهارون نٿا ڏيو وڏيون ڳالهيون ڪيو ٿا وڏيون ڳالهيون ڪيو ٿا ويچارا پبلڪ هيلٿ جا اسٽاف آهن انهن کي پگهارون نه آهن آر او پلانٽس بند پيا آهن ٿر کي پاڻي کپي ٿر کي شاخ کپي ٿر کي آر او پلانٽس وارو پاڻي کپي مان پڇان ٿو اهي اربين روپيا ٿر ٿرين جي نالي ته کائي ويو توهان اڄ ڳالهه ڪيو ٿا ته اسان وڏو ڪم ڪيو آهي ٿر ۾ اسان هي ڪري ڇڏيو آهي هو ڪري ڇڏيو آهي هو ڪري ڇا ڪيو آهي ٿر جا سڀ آر او پلانٽس بند پيا آهن ۽ انهي جو ذميوار انهن جا آر او پلانٽ جا پئسا توهان جي اڪائونٽن ۾ پهتا آهن اڄ غريب مسڪين ٿر واسي هڪڙي هڪڙي ڍڪ پاڻي لاء ترسيل آهي اڃايل ٿر توهان کي ياد ٿو ڪري اڃايل ٿر سنڌ جي حڪمرانن کي ياد ٿو ڪري اڃايل ٿري ٿر واسي منهنجا ڀائر منهنجا ڀينر منهنجا بزرگ منهنجا مائرون اهي چون ٿا ته اهي آر او پلانٽ ڇا جي لاء لڳايا هيا ٿر کي وڃو پاڻي ڏيو، ٿر کي پاڻي ڏيو، ٿر کي شاخ ڏيو، ٿر کي ڪئنال ڏيو، ٿر جا آر او پلانٽ فورن آپريٽو ڪيو، ٿر کي ٿر جي مسڪينن تي ماروئڙن تي رحم ڪيو، ٿر نيڊس واٽر. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.